ملکی حالاں دلگوش کنیں۔ تربت ءَ کرونا وائرس شنگ بوتگ، 19 مردم کرونا وائرس ءِ آماچ اَنت، درستیں مردم لوگانی تہا آئسولیشن کنگ بوتگ اَنت۔ ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائرڈ محمد الیاس کبزئی ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ 91 مردم ءِ سیمپل ٹیسٹ کوئٹہ ءَ دیم دیگ بوتگ اَنت۔ چہ آہاں 19 مثبت، 37 منفی، 35 مردم ءِ ٹیسٹ انگت ءَ معطل اِنت۔ ڈپٹی کمشنر ءَ گوشتگ کہ کرونا ءِ آماچیں مردم گیشتر ہما اَنت کہ چہ کوئٹہ ءَ اتکگ اَنت ءُ ہندی مردمانی تہا نادراہی شنگ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ مہلوک پاریزی گامگیج بزوریت، یک ءُ دو روچ ءَ شکی مردمانی ٹیسٹ ءُ سیمپل زورگ بنت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔